ہما کہ جنیناں، زالبولاں، ایشاں مشین داتا۔ ما دولت ہا بردا، اللہ، اللہ مزا آباد کنت۔ بعد حکومتی بکتے یا چیئرمینی بکتے، ہاو نا، بلے واجہ شدو سکنگا۔ برگرے و چپسے و اے دگہ کاروبار، یعنی کہ مردم گونڈے گونڈے کاں۔ تو مئے کوشش ہمیش کہ اے وڑیں غریبانا سپورٹ بکنیں۔ بلوچستان کے ضلع کیچ کی معروف کاروباری، سماجی اور اسپورٹس شخصیت شاہ دوست دشتی نے بے روزگار اور مستحق افراد کو اپنے پاؤں پر کھڑا ہونے کے لیے ایک اور اہم فلاحی اقدام اٹھاتے ہوئے تربت شہر سمیت ضلع کیچ کے مختلف علاقوں سے تعلق رکھنے والے مستحق مرد و خواتین میں روزگار کے وسائل اور مالی معاونت تقسیم کر دی۔ اس سلسلے میں تربت، ناصر آباد، دشت کے علاقوں اور دیگر علاقوں سے تعلق رکھنے والے 23 مستحق مردوں کو سبزی و فروٹ فروشی کے لیے ریڑھیاں، آلو چپس اور برگر فروشی کے لیے خصوصی چھت والی ریڑھیاں فراہم کی گئیں، جبکہ ہر مستحق مرد کو کاروبار کے ابتدائی اخراجات پورا کرنے کے لیے 20,000 روپے نقد بھی دیے گئے۔ دوسری جانب پہلی مرتبہ 30 مستحق خواتین میں دستکاری مشینیں اور فی کس 5,000 روپے تقسیم کیے گئے، تاکہ وہ گھر بیٹھے باعزت روزگار حاصل کر کے اپنے خاندان کی معاشی کفالت میں کردار ادا کر سکیں۔ اس موقع پر شاہ دوست دشتی نے میڈیا کو بتایا کہ اے ریڑھیانی سیمی پیز ایں کہ شما ساری سرپد ات، ما یا رندے 25 داتگا، یا رندے 20، نوں مرچی ما داتا ہما ضرورت مندانا 23 دانا۔ باقی زالبول لہتینا مارا ریکویسٹ کتگا کہ ما را گد دوچگی مشین بدے کہ ما وتی کارے بکنیں اور ما لوگے لاپ بدییں۔ نوں ہمے کڑیا ما ایشانا مرچی داتا کہ اے وت ہما کہ جنیناں، زالبولاں، ایشانا مشین داتا اور 5,000 کلدار داتا کہ آ وتی کارے شروع بکناں۔ تی ہما مردماں کہ کارے کت کناں، 1500 روچی ڈیلی بیسسا کمائیت کناں۔ تی ہما جنیناں کہ ضرورت منداں، ما ویریفیکیشن کتگاں، ما علاقہ ءِ دشت ءِ، ما بلیدہ ءِ، ڈنڈار ءِ، ہوشاپ ءِ، ناصر آباد ءِ، نوں ما ہما علاقہ ءِ مردم گپتگاں کہ غریباں، ما ہمانا داتگاں۔ اور تو گندگا ئے مرچی اتکگاں، ماشاءاللہ غریبیں مردماں۔ ما 30 دانا زالبولانا مشین داتا، باقی 23 ما ریڑھی داتا۔ تو مئے کوشش ہمیش کہ اے وڑیں غریبانا سپورٹ بکنیں کہ وتی مدد آپ کتا کارے بکناں، ہنرے بکناں۔ اور مئے آئندہ بھی کوشش ہمے بی کہ ما دگہ غریبانی بھی ضرورتاں پورا بکنیں اور ہمے اسٹیپا کنٹینیو بکنیں۔ تقریب سے خطاب کرتے ہوئے شاہ دوست دشتی نے کہا کہ ان کی کوشش صرف وقتی امداد فراہم کرنا نہیں، بلکہ مستحق خاندانوں کو مستقل روزگار کے مواقع فراہم کر کے انہیں خود کفیل بنانا ہے۔ مستحق لوگوں نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ واجہ شاہ دوستا باز شاباش ایں، غریب فقیران درستاں ریڑھی داتا۔ اولی شفٹا بوتا 18 ریڑھی، دومی شفٹا بوتا 25 ریڑھی، مرچی 30 ریڑھی بوتگاں۔ اور پدا مرچی 30 مشین بوتگاں، اور جنینانی واسطہ۔ اور انچیں جنیناں داتگی آ غریباں، آ وتی لوگے توکا کارے کناں، گونڈو یا چوکیا لاپ دیاں، او پریشان مباں۔ انوگیں دورا مہنگائی دور، یک آشکے 25 کلدارا رستا، اور آ سکون باں۔ واجہ شاہ دوستا باز شاباشی۔ او دگہ کس کت نہ کن چوشیں چی، آ مثلا گپا، آ وتی جیبا چی دیگا انت، چہ وتا چی دیگا انت، دگہ پوس و چیزی ہچ گون نے۔ چوشیں مردم منی خیالا و نیست، ما و نیست بوتا۔ باید حکومت بکتے نا، باید حکومتی بکتے یا چیئرمینی بکتے۔ ہاو نا، بلے واجہ شاہ دوست کنگا، واجہ شاہ دوست وتی جیبا چی دیگا انت۔ ہاں چو نہ، بلے چونا حکومت بکتے، آو چیئرمینی بکتے، بلے واجہ شاہ دوست چہ وتا چی کنگا۔ واجہ من نشتوں ہوشاپا۔ من چاول بہا کنی، سوچاک بہا کنی، آلو، پپک ہم بہا کنی۔ و ما یہ امید کنی کہ اللہ من یہ چیزا کن، آرا اللہ سبز و آباد کن۔ یہ چہ بلڈنگ آرا اللہ برستر کنات۔ واجہ خدا اچھی ما امید لوٹ کہ ما یہ چکاں وانینگا، ما ہم دعا پکتے بھی وانینگا۔ ما دولت ہا بردا، اللہ، اللہ مزا آباد کن تو واجہ سبز منور بکن تو۔ ہٹی مارا واجہ دیما بیارے۔ اے وجہ ریڑھی بے روزگارانی واسطہ ملتا مارا۔ ما استن بے روزگار وتی علاقہ، جن میں کماشی مردم۔ ما استن دیگہ کاری کت، مزدوری و سنبھالی کت ما نہ کنم۔ او واجہ یہ ریڑھی مارا داتگاں پہ محنت واسطہ و وتی چکانی والینگ واسطہ۔ انشاءاللہ ما پر امید کناں کہ ما ہٹیں با وتی یہ ریڑھیانی سرا واجہگانیا و کامیاب ببن و آباد ببن، آرا دعائیں نیک بکناں۔ یا منی نام است مہراب ایں، ما نشتگوں ہوشاپا، مارا اے ریڑھی واجہ کارا شاہ دوست داتگاں۔ و اشتے شما پہ وتا کاروبارے بکنے، وتی چکے لاپ بدئے۔ ما انشاءاللہ خدا مئے آرا سبز و آباد کن کہ مارا اے ریڑھی داتا، ما پہ وتا جاہے کاروبارے، جاہے پپکے و جاہے ہمبے و جاہے بانکلینکے و جاہے پپکے و آرگے و نائے و لنش و پنشے ہمشی سرا کناں، ما وتی چکاں لاپ دیاں۔ سر، نام منی امجد علی ایں، ناصر آباد ءِ نندوک اوں۔ ساری ہم ہمے چپس ءِ کاروبار کتا، شدو صاحب ءِ باز منت وار ایں کہ ہمے ریڑھی مارا داتا کہ ما کاروبارے کناں، چکی لاپ دیاں، لوگے چلائیناں۔ آئی ءِ باز باز منت وار ایں ما۔ باز مشکلات بوتا، باز اے چیزے مشکلات بوتا، چیزے ہمچین بوتا، آسے ہمچین بوتا، نوں گیس ٹرین ءِ، گیس ہمچین کرے، باز ہمچین شتریں چیز۔ سک باز، اے سک باز شر کارے کنگا ایں غریبانی واسطہ، اے باز لائقیں کارے چیز واسطہ۔ من نام محمد حنیف ایں، ناصر آباد نندوک اوں۔ ما اول کہ واجہ شھدوست دشتی ءِ باز باز شکریہ منت ءَ گریں کہ ہمینچو آئی ءَ اے کاروبار وتی یعنی کہ سر انجام داتگ، مارا اے داتگ گوں ما غریبیں مردماں، اور ما انشاءاللہ کاروبار کنیں۔ برگرے و چپسے و اے دگہ کاروبار یعنی کہ مردم گونڈے گونڈے کاں، ہمینچکا مردم وتی کاروبار دیما چلائینی انشاءاللہ۔ انشاءاللہ ساری آ یعنی کہ ما کمو باز کمزور بیتگیں، انشاءاللہ ایشی ءَ گوں دیم واجہ خدا بلکہ بہتری کاری، مردم کمو دیمترا وتی وقت ءَ گوازینی، انشاءاللہ شر بیت۔ انہوں نے مزید کہا کہ موجودہ بدترین مہنگائی اور غربت کے دور میں حکومت اور عوامی نمائندوں کو اس طرح کے پروگرام شروع کرنے چاہیے تھے کہ لیکن ہماری لاچاری، غربت زدہ زندگی کا احساس شاہ دوست دشتی نے کیا۔ اللہ پاک ان کے زندگی اور کاروبار میں برکت ڈالے۔